پنجگور ءِ دمگ گوران ءَ دو گاڑیانی نیام ءَ ٹکر ورگ بوتگ، ویل ءِ آسر ءَ دو مردم بیران جبکہ یکے ٹپی۔ لیویز بنشون ءِ ردا لاش ءُ ٹپی مردم ٹیچنگ ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ژوب ءَ 2 سال ءِ چک آپ ءِ بور ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ ویل نیو آبادی ءِ لوگ ءِ پیش اتکگ، دمگ ءِ مردماں لاش بورنگ ءَ چہ کشت ءُ لوگ ءِ مردم دلرنج بیتگ اَنت۔ پاک افغان کش ءُ چیل ءِ سبب ءَ چمن بارڈر مروچی دومی روچ ءَ سرجم ءَ بند اِنت۔ سیکورٹی بنشون ءِ ردا سیمسر ءَ آمد ءُ رفت معطل اِنت۔ ترندیں حفاظتی گامگیج زورگ بوتگ اَنت۔ جھل مگسی ءِ کوچگ مٹ کالو ءَ سلاہ بندیں مردمانی نیمگ ءَ چہ لوگ ءِ سر ءَ تیرگواری کنگ بوتگ۔ لیویز بنشون ءِ ردا تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران، دو زالبول ٹپی، لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ قرار داتگ کہ انسداد ناشرکاری ایکٹ ءِ ردا سزا یافتہ قیدی ہچ وڑ معافی ءُ سزا ءِ کمی ءِ حقدار نہ اَنت۔ آمید گس ءَ صدر مملکت ءِ اختیارات ءَ اسلامی اصولانی ءُ ریاستی پالیسی ءَ چہ مشروط قرار داتگ۔ آمید گس ءَ انسداد ناشرکاری ایکٹ ءِ دفعہ 21 ایف ءِ حوالہ دیان ءَ گوشتگ، ناشرکاری مجرمانی واستہ معافی یا رعایت ءِ ہچ وڑ گنجائش نیست۔ مزن وزیر شہباز شریف امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءُ مصری صدر عبدالفتاح السیسی ءِ ہاسیں دعوت ءِ سرا مصر ءَ روانگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف شرم الشیخ امن سربراہ دیوان ءَ شرکت ءُ معاہدہ ءِ سرا دستخط کتگ، دیوان ءَ ہوار بوتگ۔ محمد سہیل آفریدی کے پی کے نوکیں سروزیر گچین بوتگ۔ 90 اراکین اسمبلی ءَ آئی ءِ حمایت گون بوتگ، وہدے کہ اپوزیشن ءَ دیوان ءَ چہ واک آؤٹ کتگ۔ صوبائی اسمبلی دیوان اسپیکر بابر سلیم سواتی ءِ زیر صدارت پارٹی چیئرمین نیمگ ءَ چہ سہیل آفریدی ءَ سر وزیر نامزد کنگ بیتگ۔ نوکیں سر وزیر گچین بوگ ءَ پد ایوان ءَ نعرہ بازی کنگ بیتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ جنگ برجاہ اِنت، من جنگانی جیڑہ گیش ءُ گیوار کنگ ءَ باز جلد یک رندے پدا دزمانجنی کنگ ءِ کوشش کناں۔ پاکستان ءُ ہندوستان جیٹ ٹیرف ءِ کمک ءَ داشتگ۔ آئی ءَ گوشتگ کہ جنگانی گرودار کنگ ءَ ما زانتکار آں۔